ڪي جن لاگا هر ايڪ نانء، جنهن ڪيول ڀڳوان جي ڀڳتيء جو سهارو کنيو، ڏينهن رات سمرن ٿو ڪري، ان جي آس ويرٿ نه ويندي آهي. ان کي ڀڳوان اپنائي وٺندا آهن. ان جو هي لوڪ به سکيو آهي، پرلوڪ به ڀلو آهي، سهيلو آهي. ٻئي لوڪ ان جا ڀلا ٿي ويندا آهن. ڀڳوان پاڻ ان جو خيال رکندا آهن، پنهنجو پاڻ سان ملائي وٺندا آهن. ان ڪري هڪ بار جيڪو ڀڳوان جي شرڻ وٺي، دل سان ڀڳوان کي پڪاري ڪري ڀڳوان جو ٿي وڃي. شرڻ ڪيئن وٺي؟ بس پنهنجو پاڻ کي اندر پڪ ڪري رکي ته مان ڀڳوان جو ئي آهيان، جهڙو به آهيان. ڀڳوان ئي منهنجو آهي. ڀڳوان منهنجي لاء جيڪو به ڪندا ڀلو ڪندا. اها شرڻاگتي آ، من چاهي ڇڏي ڇڏڻ. ڀڳوان جي رضا ۾ راضي رهڻ، ڀڳوان جو ڀڄن ڪرڻ، ڀڳوان کي پنهنجو سمجهڻ، اها ئي ته شرڻاگتي آ. ته هڪ بار جيڪو هردي سان ڀڳوان کي چئي ٿو ڇڏي، ڀئي ڀيت ٿي ڪري، جنم مرڻ کون دکي ٿي ڪري، پرڀو مان توهان جي شرڻ آهيان، هي هري ڪرپا ڪيو. پوء چاهي پاڻ ڀلي ڀلجي وڃي پر پوء ڀڳوان نٿا ڀلجن پيا. هري رام. نانڪ هر پرڀ آپهه ملي. پاڻ ئي ان کي ڀڳوان ملائي ٿا ڇڏين. ارجن ڀڳوان کان پڇيو ڀڳوت گيتا ۾ ته پرڀو توهان انت سمي جي وڏي مهما ٻڌائي آ. انت سمي جيڪو جيئن ياد ڪندو آ ان کي اهو سڀ پراپت ٿيندو آ. ها ته ڀڳت ارجن پڇن ٿا ڪوئي ماڻهو توهان جو سڄو جيون ڀڄن ڪري؟ ها. ڀڳتي ڪري. ها ها. مان لو انت سمي ويچارو ڀٽڪي ويو، توهان جو ڌيان نه ڪري سگهيو، توهان جو نام نه جپي سگهيو، پوء ان ويچاري جي ڪهڙي گتي ٿيندي؟ ڇا اهو ائين ٿي ويندو جيئن بادل ڪٽجي ڦٽجي ويندا آهن، ڇن ڀن ٿي ويندا آهن؟ ان ويچاري جي اها گتي ٿيندي ڇا؟ ڀڳوان شري ڪرشن ديالو چون ٿا، نه نه ارجن، نه نه بلڪل نه، ائين ڪڏهن به نه ٿيندو آهي. جيڪو جيون ڀر مون کي ياد ٿو ڪري، مان لو بيماريء جي ڪارڻ ڪنهن ڪارڻ ان جي متي ڀٽڪي وئي، انت سمي مون کي ياد نه ڪيائين، ڀلجي ويو، ٻئي ڪنهن هنڌ ڌيان هلي ويو، سنسار ۾ ڌيان هلي ويو، پوء ڀڳوان چون ٿا، اهو ڪڏهن به ڀٽڪندو ناهي، ڇو؟ ان کي مان وري منش جي چولي ۾ اهڙي جڳهه ۾ ستسنگي پريوارن ۾ جنم ڏيندو آهيان، جاتي اهو پهريون جيتري ڀڳتي ڪئي اٿئي، ان کان اڳتي وڌندو آهي، وري سان شروع نه ڪندو آهي. ان کان اڳتي وڌندو آ. ڀڳوان يا ته چون ٿا پيا يا ته انهن کي مان سڌو سريمان پريوار ۾ جنم ڏيندو آهيان. سريمان يعني سنتن مهاتمائن جي گهر ۾. انهي پريوار ۾ جاتي پهريون ئي سنت مهاتما سڌ ويٺا آهن ته انهن جي گود ۾ ايندو ته پنهنجو پاڻ ئي لڳي ويندو ڀڳوان جي ڀڳتيء ۾. ان جو ڪڏهن به برو نه ٿيندو آهي. منهنجو ڀڳت چاهي جيئن ڀڄن ڪري، هڪ نه هڪ ڏينهن اهو مون کي ئي پراپت ٿيندو آهي. ۽ اها ئي ڳالهه اڌو جيء کي ڀڳوان چون ٿا ته هي اڌو، ڀاڳوت ۾ يارهين اسڪنڌ ۾ ته هي اڌو، مان پنهنجي ڀڳتن جو ڪيئن خيال رکندو آهيان. انت سمي مان لو منهنجي ڀڳت کي ڪوئي بيماري ٿي وئي. وات پت ڪف ٿي ويو، روڳ ٿي ويو، نالو نه ٿو کڻي سگهي. هو اگر ياد نه رکي سگهي، مون کي ڀلجي وڃي ته هي اڌو ان کي پوء مان ياد ڪندو آهيان. جيڪو ڀڳت مون کي انت سمي ياد نه ڪري سگهندو آهي، ان کي وري مان ياد ڪندو آهيان. ايڏي ڪروڻا آهي ڀڳوان جي، ايڏي ڪرپا آهي. ان ڪري سڀ سنت چون ٿا ڀائي ترڪ وترڪ، شنڪائون، سنديهه، ڀرم، ڀولا اهي سڀ ڇڏي ڪري ۽ ڀڳوان کي پنهنجو سمجهي ڪري ڀڳوان جو ڀڄن ڪيو ته ڇا ٿيندو؟ بگڙي جنم انيڪ ڪي، انيڪ جنمن کان جيڪو اسان ڀڳوان کي نه پاتو آ، سڌري اب هي آج. ڪيڏي وڏي ڳالهه ٿا چون رامائڻ ۾، اڄ سڌرندي ۽ اڄ به ڪيڏي مهل هن مهل ئي. 5 منٽ پوءِ نه، 1 منٽ پوءِ نه، هن مهل ئي سڌري ويندي. ته ڪرڻو ڇا آهي؟ چون ٿا، بگڙي جنم انيڪ ڪي، سڌري ابهي آج، هو هي رام ڪو نام جپ، تلسي تج ڪسماج. گهڻيون ڳالهيون چيون. هو هي رام ڪو هڪ، ٻيو نام جپ ٻي، آ تلسي تج ڪسماج، کوٽو سنگ، منمکن جو سنگ، سنساري ماڻهن جو سنگ، انهن جو تياڳ ڪيو. ٽي ڳالهيون چيون. ڏاڍي سٺي ڳالهه آ ڪي سنگ تاريندو آ، سنگ ٻوڙيندو آ. غلط سنگ ۾ سٺا به خراب ٿيڻ لڳندا آهن. ان ڪري پهرين ڳالهه آ ڪي ڪسنگ ڇڏيو. ٻي ڳالهه ان کان به سٺي آ، ڀڳوان جو نام جپيو. جيڪي نام نرنتر جپيندا، ڀڳوان ان جي ٻانهن پڪڙي وٺندا آهن، ها نه؟ اجامل جيون ڀر پاپ ڪيا، ليڪن بچپن ۾ ڀڳتي ڪئي، ڀڳوان ڏسو ڪيئن ان جي ٻانهن پڪڙي ورتي. ۽ ٽين ڳالهه جيڪي آ، اها سڀن کان سٺي آ ڪي هو هي رام ڪو، ڀڳوان جو ٿي ڪري ڀڄن ڪنداسي ته اسان اهڙا سوارٿي ماڻهو آهيون جنمن جنمن کان ڪي اسان کي پنهنجي شيءِ ياد رهندي آهي، پنهنجو ڌن ياد رهندو آهي، پنهنجي گاڏي ياد رهندي آهي، پنهنجو مڪان ياد رهندو آهي، پنهنجو دڪان ياد رهندو آهي، ۽ پنهنجا ڀاتي ياد رهندا آهن، پنهنجو پريوار، پنهنجا فيملي ميمبرس ياد رهندا آهن، ها نه؟ ۽ ڀڳوان کي پنهنجو بڻائينداسين، جيڪي آهن ئي سڀن کان وڌيڪ ڀڳوان ئي پنهنجا آهن، ان کي پنهنجو اسان ڀلائي ويٺا آهيون. ڀڳوان کي ته ياد ئي آهي، ته ڀڳوان کي پنهنجو سمجهنداسين ته بس ڳالهه ختم ٿي ويندي، ته پوءِ ڀڳوان ملي ويندا، ڀڳوان ملائي ڇڏيندا. اسان نه پائي سگهنداسين ڀڳوان پرڀوءَ کي. اسان ڇا پائي سگهنداسين؟ ماڻهوءَ جي طاقت ڪهڙي آهي؟ نانڪ هر پرڀ آپ هي ميلي، ڀڳوان ئي پاڻ اسان کي ملائيندا. ساڌڪ سنجيونيءَ ۾ سوامي رام سکداس مهاراجن چون ٿا، توهان ڀڳوان جي شرن ته وٺي ڏسو ڀائي، ڀڳوان کي پنهنجو ته سمجهو، بس ايترو ڪم ڪيو. پوءِ توهان چنتا ڪندؤ ته اهو چنتا ڪرڻ به توهان جو اپراڌ آهي. توهان ڇو ٿا چنتا ڪيو؟ جڏهن توهان ڀڳوان جي دل سان شرڻ ورتي آهي، پوءِ اهو توهان جي چنتا ڪندو. پوءِ چون ٿا، ان لاءِ به فڪر نه ڪيو ڪي منهنجي اندر اڃا اوگڻ رهجي ويا آهن، مان ۾ سنتن جهڙو سڀاءُ ته نه آيو، منهنجو ڪام نه ويو، ڪروڌ نه ويو. ها، ان جي به چنتا نه ڪيو. ڇو ڪي جڏهن توهان ڀڳوان جا ٿي ويو ته ذميداري ڀڳوان جي ٿي وئي. ها، روئي سگهو ٿا ان جي لاءِ ڪي پرڀو ديا ڪر، اهي اڃا وڪار نٿا وڃن. روئڻ سٺو آهي، چنتا ڪرڻ اهو ڀڳوان تي ڪلنڪ لڳائڻ آهي. ڪوئي چنتا نه ڪيو. ڪيڏي وڏي ڳالهه آهي. هاڻي سڀ اهي ئي ڪندا، اهو ڀروسو رکو. ها، ڪوئي فڪر نه ڪيو. مور سڌاري سو سڀ ڀانتي. جڏهن شرن ورتي سي ته هاڻي منهنجو سڀ طرح جو سڌار، من جو سڌار هجي، سڀاءُ جو سڌار هجي، پرلوڪ جو سڌار هجي، پاڻ ئي ڪندا. جاسو ڪرپا نهين ڪرپا آگهاتي. جنهن جي ڪرپا ڪري به ڪرپا چوندي آهي جيڪر اڃا ڪرپا ڪيان، ترپت نه ٿيندي آهي. ان ڀڳوان جو انگ سنگ ڀڳوان گڏ هوندا آهن، ٿوري ٿوري ڳالهه جو خيال رکندا آهن، ان جي پويان ڀڳوان ڊڪندا رهندا آهن. ايڏو خيال رکندا آهن ڪي ڀڳوان جي ڪري سڄي ڪائنات خيال رکندي آهي، سڄو سنسار خيال رکندو آهي، ديوتا خيال رکندا آهن. ايتري قدر ڪي دشمن برو به ڪرڻ چاهين ته ان جي دوارا به ڀلو ٿي ويندو آهي. ها، ڪڏهن ڪڏهن ڪوئي نه ملي ته ڀڳوان پويان اچي ويندا آهن، سامان کڻائڻ لڳندا آهن. چون ٿا راجسٿاني ڀاشا ۾، لاد the لدوا the, لادڻ والا ساٿ the the. اهو وچن توهان کي موڪليوسين ڪلهه، ها نه؟ لاد the يعني سامان لادائي، جيئن ڀئي سامان کڻائي رک گاڏيءَ تي چئبو آهي نه، لاد the، ها نه؟ لدوا the، کڻائي هلن پاڻ. ٻيو ڪوئي ماڻهو ڪونهي اسان کي ماڻهو لڳندو ته ماڻهو به گڏ ڏيئي ڇڏيندا. چئو هري رام. ايڏو ڀڳوان خيال رکندا آهن. ته هو هي رام ڪو، ڀڳوان جو ٿي ڪري ڀڳوان جو ڀڄن ڪرڻ کپي. ان ۾ ڪئي گنا شڪتي وڌي ويندي آهي. شري ڪرشن گووند گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن.